بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 27 جمادی الثانی، 10 جنوری، 28 پوہ دی تاریخ، ٻدھ دی ݙینہوار۔ ممتاز طارق وکھری ڳالھ گھن تے تہاݙی خدمت اچ حاضر ہاں۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ ݙوں ݙینہہ ویڈیو نہیں آئی، دوست پریشان ہن، ذاتی طور تے رابطہ کر کے وی میݙے کنے پچھے نے، میں انہیں سارے دا بھرپور شکریہ ادا کرینداں۔ گزارش اے ہے کہ نزلے زکام دی وجہ ہو بخار آ ڳیا۔ بخار دے بعد کل سویرے اطلاع ملی ہے کہ میݙی سالی ہے محترمہ، او جیڑھی ہے مختصر علالت دے بعد اللہ کوں پیاری تھی ڳئی ہے۔ گھر دی ڳالھ ہے، اوندی تدفین، اتھاں ٻاہݨ رہݨ، ایں واسطے ݙینہہ نکل ڳئے، ویڈیو نہیں بݨا سڳیا۔ ایندے واسطے میں تساں سارے معذرت خواہ ہاں۔ اے ݙکھ سکھ جیڑھا ہے، اے زندگی دا حصہ ہوندے رہندن۔ میݙی زکام دی وجہ کنے آواز پہلے ہی خوشگوار کائنی خاصی۔ اڄ کوئی تہاݙی سماعت تے گراں گزرے تاں میں اوندی پیشگی معذرت چاہنداں۔ ݙوجھی ڳالھ اے، میں اپݨی گزشتہ ویڈیو دے وچ اپݨے ہک بھرا یوٹیوبر کلیم اللہ کوں اوندے بیٹے دی پیدائش دے اتے مبارکباد ݙتی ہئی۔ اللہ تبارک و تعالیٰ نے اڄ او نعمت جیڑھی ہے واپس گھن گھدی ہے کلیم اللہ بھائی کنے۔ میں اوندے ایں ݙکھ دے اتے اونکوں تعزیت پیش کرینداں ایں پلیٹ فارم توں۔ میں دعا کرینداں کہ اللہ تبارک و تعالیٰ تہاکوں مناسب نعم البدل عطا کرے۔ میں گزارش کراں کہ میں سوشل میڈیا دے اتے ہک مقصد دے تحت ہاں۔ میݙا مقصد ہے معاشرے دے وچ پازیٹیوٹی پیش کرݨ، مثبت چیزاں لوگاں دے سامݨے رکھݨ۔ اور میݙا بحیثیت مسلمان اے بلیو ہے کہ اگر میں ہک ڳالھ وی کہیں دے ذہن دے وچ مثبت ٻلھا ڳیوم، قیامت والے ݙیہاڑے او میکوں فائدہ ݙیسی۔ اور ہوں نظریے دے تحت میں ہمیشہ اچھی ڳالھ کرینداں، اچھی ڳالھ تہاکوں ݙساوݨ دی کوشش کرینداں، اور تساں میݙی پذیرائی وی کریندو، میں ایندے واسطے ولا ہک دفعہ مشکور ہاں تہاݙا۔ میں گزارش کیتی کہ میں ویڈیو بݨاوݨ چاہنداں، امپارٹنٹ ویڈیو ہے، اہم ویڈیو ہے، میں سرائیکی اچ بݨاواں یا اردو اچ بݨاواں۔ تساں دوستیں ملیا جلا رد عمل دا مظاہرہ کیتے، کہیں آکھے سرائیکی ہووے پئی، کہیں آکھے اردو ہووے پئی۔ میں آپ جیڑھا فیصلہ کیتے او اے ہے کہ اپݨی مدر لینگویج جیڑھی مادری زبان ہے، اوندے تے کمپرومائز کائنی، سرائیکی دے وچ ہی ڳالھ تھیسی۔ تساں ویڈیو کوں توجہ اور غور دے نال سݨسو۔ انشاءاللہ ہک مائنڈ چینجر ویڈیو ہوسی، ایکوں توجہ دے نال سݨسو۔ میݙی تساں اپݨے ناظرین کنے ݙو ریکویسٹ ہن۔ ہک ریکویسٹ اے ہے کہ میں اگر ایں ویڈیو دے دوران اخلاقیات دے پہلو کوں کتھیں چھوڑاں، میݙی رہنمائی ضرور کریسو۔ ݙوجھی ریکویسٹ اے ہے کہ میݙی ایں ویڈیو کوں زیادہ کنے زیادہ لوگیں نال شیئر کریسو، تاکہ میں جیڑھا ہک مثبت پیغام تہاکوں ݙیوݨ پیا چاہنداں، اے زیادہ لوگیں تک پہنچ سڳے۔ میں شاید ایں ویڈیو دے ݙو حصے بݨیساں۔ ݙو حصے ایں بݨیساں کہ موضوع تھوڑا جہاں طوالت آلا ہے، طویل ہے، تھوڑی جہی ڈیٹیل وچ میں گفتگو کرݨ چاہساں۔ ہیں ویڈیو دے پہلے حصے دے اتے تہاݙی پذیرائی ݙیکھ کریں میں اڳوں تے ٹرݨ دا وی فیصلہ کریساں۔ اگر تساں ایندے اتے رسپانس خاطر خواہ ݙتا تاں میں ݙوجھا حصہ بݨیساں، نہ تے اینکوں کافی سمجھا ہے۔ ݙوجھی ڳالھ میں اے کریندا ڄلاں کہ میں جیڑھی ڳالھ کریندا ہواں نا، فیکٹس اینڈ فگر ݙسیندا ہواں، انہیں کوں کہیں ویلے سرچ کیتا کرو، ٹیلی کیتا کرو کہ ممتاز طارق اے ڳالھ دا کوڑ تاں نہیں مار ڳیا۔ جے کوڑ مار ڳیا ہواں تاں اوہی میکوں ݙسیندے رہ ڳئے کرائے۔ اچھا، میں اڄ کجھ سکسیسفل لوگیں کوں ݙیکھ کریں اپݨے دل دے وچ ہک وِل پیدا کیتی ہے کہ میکوں وی سکسیسفل ہووݨا چاہیدا ہے۔ جیڑھے ویلے تساں سکسیس یا کامیابی کوں ڈسکس کریسو، تے تہاݙی مجبوری ہے کہ تساں کہیں نہ کہیں وسیب دے، علاقے دے کامیاب بندے دا حوالہ ضرور ݙیسو۔ میݙی ہک سمپل جہی وِل ہے، اے ہے کہ میں اگر ویلا منڈا آلی کار کامیاب ہوندا، یا ݙوجھے معنی دے وچ اے سمجھ گھنو کہ میں ویلا منڈا ہوندا تاں میں کیہو جہا ہوندا۔ ایں سلسلے دے وچ اڄ تساں پہلی ویڈیو ݙیکھو، میں تہاکوں چند کامیاب لوگیں دے ریفرنس ݙیساں۔ اوندے بعد کل آلی ویڈیو ݙسیساں کہ میں ویلا منڈا ہوندا تاں میں کیا کریندا، ویلا منڈا اوریجنل ہے جیڑھا او کیا ودا کریندا ہے۔ ویڈیو کوں غور توجہ نال سݨسو۔ اڄ پہلے آکھ ݙیواں کہ میݙے چینل کوں پلیز سبسکرائب کرو چا۔ ہݨ میں ایویں سمجھ گھنو کہ براہ راست مخاطب ہاں اپݨے وسیب دے علاقے دے ہر کامیاب انسان دے نال، او یوٹیوبر ہے یا کہیں وی شعبے دے وچ کامیاب ہے۔ اور سپیشلی بطور استعارہ جیویں میں ݙسیے کہ میں محمد شہزاد عرف ویلا منڈا نال مخاطب ہاں۔ ویلا منڈا صاحب، میݙی ڳالھ سݨو، اروند کیجریوال ہک بندہ ہے، ہندوستان دی ہک ریاست دلی دا بندہ، 18ویں گریڈ the officer ہے۔ ہک ݙینہہ دفتر دے وچ ٻیٹھے کم کریندا ٻیٹھے، ایویں ذہن وچ خیال آ ڳئے کہ کیا میں دنیا دے اتے ہیں واسطے آیا کہ میں اے نوکری کرݨی ہے، دفتر اچ ٻہݨے، اوندے بعد میں ریٹائر تھی ونڄݨے، پنشن گھنݨی ہے، گھر ونڄ کے ٻہہ رہݨے، بس ایندے بعد مر ونڄݨے۔ کیا میں دنیا تے ہیں واسطے آیا؟ اوں بندے دے جیڑھے ویلے ذہن اچ خیال آئے، اوں اپݨا ریزائن لکھے، نوکری چھوڑی اس، گھر ڳئے۔ 10، 15 جیڑھے کلوز دوست ہن، انہاں نال ٻہہ کے مشاورت کیتی اس کہ یار میں نوکری چھوڑ آیا، میں چاہنداں میں لوکیں واسطے کجھ کراں، تساں میݙے نال تھیندو؟ انہیں آکھیا اساں تیݙے نال ہوں۔ ونڄ کے اوں اپلائی کیتے الیکشن کمیشن دے وچ، اتھاں ونڄ کے اپݨی پارٹی عام آدمی دے ناں نال پارٹی جیڑھی او رجسٹر کروائی اس۔ اوں منشور ݙتے کہ میں تہاکوں مفت تعلیم ݙیوݨ چاہنداں، میں کرپشن مکاوݨ چاہنداں، میں تہاکوں مفت صحت ݙیوݨ چاہنداں، بجلی تہاݙی مفت ہووے، تہاݙا ٹرانسپورٹ کرایہ جیڑھا ہے او نہ لڳے، تساں میکوں ووٹ ݙیسو؟ لوکیں اوندے منشور کوں جیڑھا ہے نا بائی کیتے، گھدے نے، اٹریکشن ہئی، کشش ہئی۔ انہیں آکھیا ٹھیک ہے یار، اے بندہ اگر ایویں کر ݙے ڳیا ساکوں، کیا حرج ہے، ووٹ ݙے تے ݙیکھوں۔ انہیں ووٹ ݙتن۔ نئی دلی دے وچ، دلی ریاست دے وچ اروند کیجریوال دی عام آدمی پارٹی دی حکومت بݨ ڳئی ہے اور اروند کیجریوال ہیں ویلے وی وزیر اعلیٰ ہے دلی دا۔ دلی دی ریاست جیندا بجٹ خسارے دے وچ ہوندا ہا، او ہݨ منافع دے وچ چلیا ڳئے۔ جی ڈی پی کئی گنا اضافے دے نال آ ڳئی ہے۔ ایندے اتے میں ہک مفصل ویڈیو اپݨے یوٹیوب چینل اتے بݨائی ہوئی ہے، اونکوں تساں ݙیکھ سڳدو۔ اڄ میں مختصراً ایویں ݙسیندا پیاں۔ حالت اے ہے کہ او ریاست اتنی بجٹ رکھیندی ہے، او بجلی جتنی تساں استعمال کرو، لوکیں واسطے فری ہے۔ تعلیم جیڑھی لیول تک ہے، فری ہے۔ صحت دیاں سہولیات جس حد تک ہن، سب فری ہن۔ تساں پوری ریاست دلی دے وچ گھمو پھرو، تہاݙا ٹرانسپورٹیشن دا کرایہ کوئی کائنا لڳسی۔ اوندی ایں کامیابی کوں ݙیہدے ہوئے لوکیں ریکویسٹ کیتی ہے کہ تساں صرف دلی اچ نہ کھڑے رہو، تساں آؤ دیگر ریاستاں دے وچ وی اپݨی پارٹی کوں الیکشن اچ گھن کے آؤ، اساں تہاکوں ووٹ ݙیسوں۔ تساں جیویں دلی کوں ٹھیک کیتے، ایویں سارے ملک کوں ٹھیک کرو۔ اور ایں ویلے پنجاب دے وچ ہی اروند کیجریوال دی عام آدمی پارٹی دا وزیر اعلیٰ کم کریندا پئے۔ اے ہک کامیاب شخص ہا۔ ویلا منڈا صاحب، ٻی ہک تہاکوں ڳالھ کریندا۔ اے تساں سوشل میڈیا نال وابستہ، تساں بہتر سمجھ سڳدو گوگل کیا ہے۔ گوگل ایہو جیڑھا سرچ انجن ہے تہاݙے موبائل دے اتے، تساں جیں کنوں بے شمار رہنمائی گھندو۔ اے ہک کمپنی ہے، ایندا سی ای او ڄاݨدو کون ہے؟ ایندا سی ای او ہے، چیف ایگزیکٹو آفیسر سندر پچائی، ہندوستان دا آدمی ہے، 51 سال اوندی عمر ہے، سندر پچائی۔ اور میں تہاکوں گزارش کراں، ایں ویلے دنیا دے اتے سب کنے زیادہ تنخواہ گھنݨ والا بندہ سندر پچائی ہے۔ اوندی تنخواہ تہاکوں پتہ ہے کتنا ہے؟ 176 کروڑ ماہانہ۔ 176 کروڑ ماہانہ اوندی تنخواہ ہے۔ 5 کروڑ 86 لکھ یومیہ بݨدی ہے۔ تساں جیڑھی فارچونر لیجنڈر گھن آئے ہو تے جھلیندے نہیں وے پئے نا، ایہو جہاں ترائے گاݙیاں او ڈیلی گھنے گھن سڳدے۔ سندر پچائی جیڑھے ویلے ڳئے انٹرویو ݙیوݨ، گوگل دے وچ اپلائی کیتس۔ اے جیڑھے وݙیاں وݙیاں نوکریاں ہوندن نا، ایندے وچ ٻئے ولے ویرے انٹرویو وچ کائنی ہوندے۔ سمپل انٹرویو ہوندن اور اتھاں انسان the nature ݙٹھی ویندی ہے، انسان دا اٹھݨ ٻہݨ ہی ݙٹھا ویندے۔ تیکوں میں ڳالھ سمجھاوݨ واسطے ہک مثال ݙیندا چھوٹی جہی۔ ہک کمپنی نے اشتہار ݙتے کہ ساکوں ملازم چاہیدا ہے۔ اوں اشتہار دے اتے ݙو آدمی جیڑھا ہے اپلائی کر کے آ ڳئے انٹرویو ݙیوݨ واسطے۔ انٹرویو گھنݨ والے اپݨے کمرے وچ ٻیٹھن، انہیں کوں نال والے ہک کمرے دے وچ ٻلہا ݙتا ڳئے۔ ݙوہیں بندے ویٹ کریندے پن، کیہلے سݙن ساکوں انٹرویو واسطے تے اساں انٹرویو ݙیوں۔ انہیں کیا کیتے، سی سی ٹی وی کیمرہ لڳا ہویا کیمرے دے وچ، جیڑھے انٹرویو گھنݨ والے بندے ہن، او اتھاں آبزرو کریندے ٻیٹھے ہن انہیں کوں۔ ہݨ ہک بندہ جیڑھا ٻیٹھا ہا، او میں آلی کار پھوتی ہا، ایویں چا آکھوں میں آلی کار، میں آلی کار پھوتی ہا۔ او کہیں ویلے اپݨے کپڑیاں توں مٹی جھاڑے، کہیں ویلے اپݨے والیں کوں ٹھیک کرے، کہیں ویلے اپݨی ٹائی کوں درست کرے، کہیں ویلے کشائے، ایویں ڄنگھ تے ڄنگھ چڑھا ٻیٹھا رہ ڳئے۔ ݙوجھا بندہ جیڑھا ہا، اوں ݙٹھے کہ جیڑھے کمرے اچ اساں ٻیٹھوں، اوندے اتے ہک ٹیبل پئی ہے، اوں ٹیبل دے اتے ٻہوں سارا سامان کھنڈیا پئے، بے ترتیب تھیا پئے۔ ہݨ اوں بندے کیا کیتے، انہیں چیزیں کوں ترتیب ݙیوݨ شروع کر ݙتی ہے۔ انہیں کوں بالکل فٹ کر رکھیس ٹیبل دے اتے، یعنی کھنڈیاں پنڈیاں پیاں ہن، انہیں کوں چا کے ہر چیز کوں اپݨی جاہ دے اتے رکھیس۔ او ٹیبل دے اتے چیزاں تھوڑی دیر دے بعد خوبصورت لڳݨ پئے ڳئن۔ انٹرویور سی سی ٹی وی کیمرے دے ذریعے اپݨے کمرے اچ ݙیہدے ٻیٹھے ہن۔ آفیسر نے بیل وڄائی ہے، اپݨے آفس بوائے کوں سݙیس، اونکوں آکھیس، اے جیڑھا بندہ ٻیٹھے تھیا، ایندے جوائننگ لیٹر جیڑھا ہے تیار کرو، اساں ایکوں سلیکٹ کر گھدے انٹرویو دے وچ۔ جوائننگ لیٹر چھپ کے افسر کولوں پہنچے، افسر اپݨے ہتھ وچ آ کے خود ہوں کمرے دے وچ ڳئے۔ ݙوہیں بندے اٹھی کھڑن، ٻلی گودا آ ڳئے۔ او جوائننگ لیٹر جیڑھا ہے ہوں نوجوان دے ہتھ ݙتے کہ اساں تہاکوں ہائر کر گھدے، تساں ساݙی کمپنی وچ کم کرو، ساکوں خوشی تھیسی تہاݙے نال کم کر کے۔ جیڑھا ݙوجھا بندہ ہا، او جیڑھا اپݨی چھنڈک پھوک وچ رہ ڳئے، او ایویں احتجاج کرݨ پئے ڳئے، سئیں اے طریقہ نہیں، میکوں انٹرویو واسطے سݙیا ہوئے، میں کنے پچھو تے ہا، میکوں موقع ہی نہیں ݙتا، سفارش ہے، اے ہا، وہ ہا۔ اونکوں ٻہہ کرے اندر ہی اندر لیٹر جاری کر ݙتے وے۔ اوں آکھیے، بیٹا، ناراض نہ تھی، انٹرویو تھی ڳئے تہاݙا، تیکوں پتہ نہیں لڳا۔ تساں ہک ہک کمرے دے وچ آن کے ٻیٹھو، تہاکوں آبزرو کیتا ویندا پیا، تہاکوں ݙیہدے ٻیٹھے ہاسے۔ اچھا، چیزاں کھنڈدیاں پیاں ہن، او تیکوں ہی نظردیاں پیاں ہن، اونکوں ہی نظردیاں پیاں ہن۔ تیں صرف اپݨی ذات تے توجہ ݙتی ہے ٻیٹھی، اوں کمرے دے گرد و پیش دے اتے توجہ ݙتی ہے، اور او بے شک ساݙا امپلائی وی کائنا ہا، لیکن جیڑھی جاہ تے آن ٻیٹھے تھوڑی دیر واسطے، اتھائیں اونکوں برداشت نہیں تھیا کہ چیزاں بے ترتیب نہیں ہووݨیاں چاہیدیاں۔ اوں اٹھی کرائیں انہیں چیزیں کوں ترتیب ݙتے۔ جیڑھا بندہ غیر متعلقہ تھی کرائیں چیزیں دی ترتیب دے اتے کمپرومائز نہیں سی کیتی، اگر او ساݙی کمپنی اچ کم کیتوس، او میری کمپنی کوئی بے ترتیبی کہیں قسم دی جیڑھی ہے نہ تھیوݨ ݙیسی۔ لہذا اے سلیکٹڈ ہے، تساں ریجیکٹ ہو، تساں گھر ونڄو۔ اونکوں سکون آ ڳئے۔ اے سٹوری سݨاوݨ دا مقصد اے ہے کہ اس قسم دے نال لوگاں کوں پرکھیا ویندے۔ ہݨ ولا والا سندر پچائی والے پاسے۔ سندر پچائی جیڑھے ویلے اپلائی کیتے گوگل دے وچ جاب دے واسطے، او اتھاں جیڑھے ویلے انٹرویو ݙیوݨ ڳئے، انٹرویو والا پینل جیڑھا او ٻیٹھا ہا، انہیں سݙے، انہیں سندر پچائی کنے صرف ہک سوال کیتے، صرف ہک سوال۔ او سوال اے ہا کہ تیکوں زندگی دے وچ کوئی ایسا کم جیندے اتے پچھتاوا ہووے؟ اوں آکھیا، بالکل ہے، میکوں شدید افسوس ہے ایں ڳالھ دا، اور میں ایندے اتے اڄ تک پچھتیندا وداں۔ جی بھئی، ݙس کیا ڳالھ ہے او؟ اوں آکھیا، سئیں ڳالھ ہے، میری عمر تھی ڳئی ہے 47، 48 سال، میں ہݨ تک ٻہوں سٹرگل کیتی ہے، پڑھیا ہی ٻہوں وداں، جدوجہد ہی ٻہوں کیتی ہم، لیکن میں کنوں ہک غلطی تھی ڳئی ہے۔ بھئی او غلطی کیا ہے؟ او غلطی اے ہے کہ میں کہیں ݙوجھے آدمی اتے اپݨے سوا ٹرسٹ نہیں کیتا۔ میں ٹیم دی اہمیت کوں نہیں سمجھ سڳیا۔ اگر میں ٹیم دی اہمیت کوں سمجھ ویندا، اڄ میں ٻہوں اڳوں ونڄ چکا ہاں۔ لہذا انسان کوں کلی جدوجہد دی بجائے ٹیم کوں ملا کے سٹرگل کرݨی چاہیدی ہے۔ اے ہے کامیابی۔ میکوں ہیں چیز دے اتے پچھتاوا ہے۔ انہیں ایہو جواب سݨ کرائیں سندر پچائی کوں گوگل دا سی ای او اپوائنٹ کر ݙتا ہے۔ اور میں جیویں تہاکوں ݙسے، ایں ویلے او دنیا دے سب کنے زیادہ تنخواہ گھنݨ والا آدمی ہے، اور او گوگل کوں بھوئیں کنے چا کرائیں اتے آسمان تے پہنچا ݙتا ہے۔ اے ہے ٹیم ورک دی اہمیت، یعنی جیڑھے لوگ براڈ مائنڈڈ ہوندن، او وسیع دائرہ نظر ہوندے انہاں دا، او اس قسم دے ہوندن۔ ہݨ میں تیکوں ہک ٻی ڳالھ ݙساں۔ ڳالھ اے ہے کہ توں خود کوں سمجھیندیں تقریباً بل گیٹس۔ بل گیٹس 8، 10 سال دنیا دا امیر ترین آدمی رہ ڳئے۔ ہݨ اوں کنے کجھ بندے اڳوں نکل ڳئن۔ گزشتہ 2، 3 سال کنے، پہلے او 8، 10 سال مسلسل دنیا دا امیر ترین بندہ ہوندا ہے پیا۔ اچھا، امیر پتہ ہی کیا ہوندن؟ فارچونر لیجنڈر گھنݨ نال امیر بندہ نہیں سمجھیندا۔ پاکستان دے، اگر پاکستان ملک دے امیریں دے اتے نظر دوڑا، تیݙے واسطے آصف زرداری، نواز شریف وݙی بلا جوان ہوسن۔ لیکن میں تیݙے علم وچ ݙیواں کہ نواز شریف دا ہی پاکستان دے وچ پنجواں نمبر ہی امیر آدمی دے وچ، چار ہیں کنوں ٻئے وݙے ٻیٹھن تے۔ اچھا، بل گیٹس کنوں کہیں بندے پچھا کہ تساں دنیا دے امیر ترین آدمی ہو، تہاݙے کولوں ٻہوں ساری جائیداد ہے، دولت ہے، اگر تہاݙی اے دھن، دولت، جائیداد سب کجھ گھن گھدا ونڄے، ولا کیا تھیسی؟ اوں آکھیے، میں بخوشی اے چیز ݙیوݨ کوں تیار ہاں، میں کنوں سارا کجھ گھن گھنو، لیکن میری جیڑھی ٹیم ہے، میرے نال جیڑھے لوگ کم کریندن، او میکوں ݙیوائے چا۔ میں زیادہ سے زیادہ 3، 4 سالیں دے وچ ولا ہیں مقام دے اتے تہاکوں آ کے ݙکھا ݙیساں، کیونکہ کلا بندہ کہیں کم دا نہیں، ٹیم جیڑھا ہے، او سارا کجھ انسان کوں بݨیندی ہے۔ میکوں میری ٹیم ݙیوائے چا، میں او مقام تہاکوں ولا 3، 4 سالیں دے وچ حاصل کر کے ݙکھیساں۔ ٹیم دی اہمیت تھوڑی تھوڑی میرے خیال ہے تیرے دماغ وچ کلیئر تھیندی پئی ہوسی۔ ہک مشہور شخصیت ہن، میکوں انہاں ناں یاد کائنی، ہن اساݙے ائمہ کرام دے وچوں، غالباً امام ابو حنیفہ، کمی بیشی دی میں پیشگی معذرت چاہنداں۔ انہیں فرمایا کہ میں ݙو انسان دنیا دے اتے ڳول ڳول کے تھک پیاں، میکوں نہیں لدھے۔ ہک انسان او جئیں صدقہ ݙتا ہووے، خیرات کیتی ہووے تے او غریب تھی ڳیا ہووے۔ ݙوجھا انسان او جئیں کہیں دے اتے ظلم کیتا ہووے تے او اللہ دے عذاب کنے بچ ڳیا ہووے۔ ساݙے مذہب اسلام دے وچ، ساݙی ہسٹری دے وچ حضرت رابعہ بصری رحمۃ اللہ علیہ دا ٻہوں وݙا ناں ہے۔ متقی، مجتہد، پرہیزگار اور ولی صفت شخصیت ہن۔ حضرت بی بی رابعہ بصری رحمۃ اللہ علیہ کنے کہیں پچھا، تہاݙا معاشرے دے وچ اے جیݙا قد ہے، اے جیݙا مقام ہے، اتنی عزت احترام ہے، کوئی ساکوں تاں ݙسو ہا، کیا کم کیتے تساں جیندے نال تساں اے مقام حاصل کیتے؟ پتہ ہے بی بی رابعہ بصری رحمۃ اللہ علیہ کیا فرمائے؟ انہیں ݙسایا کہ میں 2 درہم یا دینار کݙاہیں کٹھے نہیں رکھے۔ میکوں اللہ نے 2 درہم یا دینار جو ݙتن، ہک میں اللہ دے راہ تے خرچ کر ݙتے، ہک اپݨے واسطے رکھیم۔ اے ہے صدقہ و خیرات یا ݙوجھیں دے کم آوݨ دی جیڑھی اہمیت۔ اور میں ایں ڳالھ دے بعد تہاکوں عرض کیتی ونڄاں کہ جیڑھا بل گیٹس جیندا ذکر تھوڑی دیر پہلے میں کر ڳیا، اے دنیا دا امیر ترین شخص رہ ڳئے، ایندے باوجود او دنیا دے وچ سب کنے زیادہ چیریٹی دے کم کرݨ والا بندہ بل گیٹس ہی وی۔ اگر صدقہ خیرات یا کہیں کوں کجھ ݙیوݨ دے نال کوئی غریب تھیندا ہویا، بل گیٹس امیر نہ ہویا۔ ٻی ڳالھ، جیڑھی ڳالھ کوں اساں بالکل ہی اہمیت کائنی سمجھدے، ایں بل گیٹس نے ہک خوبصورت ڳالھ کیتی ہے، جینکوں میں کوٹ کرݨ ضروری سمجھداں۔ ہوں آکھے، میں کنوں جتنی جائیداد دولت چاہیدی ہے، تساں میں کنوں گھن سڳدو۔ کوئی ہے جیڑھا میری زندگی کوں 20 سال پچھوں تے کر ݙیوے؟ یعنی میں ایں ویلے اگر 70 سال دا واں، میکوں 50 سال دا کوئی بݨا سڳدے؟ میں کنے جیڑھی چیز چاہیدی ہے، اونکوں گھنے، میں ݙیوݨ کیتے تیار ہاں۔ ایندا ݙوجھا اور سادہ مطلب اے ہا کہ اساں جیڑھا لمحہ، ݙینہہ، مہینہ، سال گزار کھڑوں، او واپس نہیں آوݨا۔ اے سکسیس سٹوریز ہن، اے ہک سرکل ہے، چلدا پئے۔ توں اتے، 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 اتے ویندا پئیں۔ میں ایویں آہستہ آہستہ پذیرائی گھندا پیاں۔ جیڑھا ݙینہہ کل ہا، او ول کائنا ہوسیا۔ اور میں متعدد دفعہ آکھے کہ تساں جتنی زور بازو رکھدو، ایویں وٹا اچھلو نا اتے، کہیں لمٹ تک ویسی، ہوندے بعد ہوں ولݨا زمین دے اتے ہے۔ عروج دی وی انتہا ہے اور زوال دی وی ہک انتہا ہے۔ ہݨ توں پتہ نہیں ایں انتہا یا عروج کوں کے تک سمجھیندیں، یا کوئی وی کامیاب بندہ ایں وسیب دے وچ، ایں دنیا دے وچ کے تک سمجھیندے کہ میں کتنی مزید عروج گھن سڳساں، زوال میݙا کݙاں شروع تھیسی۔ اے ساری جیڑھی ڳالھ ہے، او اے ہے کہ میں دنیا دے کامیاب ترین لوگیں کوں اپݨے مائنڈ تے رکھی کھڑاں، انہیں کوں سٹڈی کیتی کھڑاں، تہاݙے نال شیئر کیتا۔ ہݨ اگر میں ویلا منڈا آلی کار کامیاب تھی وینداں، میکوں معاشرہ پذیرائی ݙیوݨ پئے ویندے، عزت احترام ݙیوݨ پئے ویندے، پہچان مل ویندی ہے، تے میں کیا کریساں؟ اونکوں تساں آپ کمپیئر کریسو ویلا منڈا دے نال اور میݙے جیڑھے ذہن دے وچ ویلا منڈا ہے اوندے نال۔ کل دے ایپیسوڈ وچ ویڈیو کوں ضرور ݙیکھسو۔ ولا ریکویسٹ ہے، ویڈیو پسند آئی، ایکوں لائک کرو، ایکوں شیئر کرو، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب کرو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ٻی ہک ویڈیو نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔